ኤልያስ አምላኽዩ በሐውዝ መልስ ንመንነቱ ኣብ ተጻረርቱ ዝገልጽ ሓያል ኣምላኽዩ እስኪ አምላኽ ኤልያስ በሉ ኤልያስ አምላኽዩ በሐውዝ መልስ ንመንነቱ ኣብ ተጻረርቱ ዝገልጽ ሓያል ኣምላኽዩ እዚ ኣምላኽዩ እዚ ንጉስ እዩ ክሳዕ መወዳእታ ክሳልየኒ ክመር እስኪ ፍቓድኩም ሃብዎ ኣምላኽ ኤልያስ ኣምላኽዩ ብሓዊ ዝመልስ ንመንነቱ ኣብ ተጻረርቱ ዝገልጽ ሓያል ኣምላኽዩ እዚ ኣምላኽ እዚ እስኪ በሉ አምላኽዩ እዚ ንጉስ እዚ እስኪ በሉ ሃሌሉያ ክሳዕ መወዳእታ ንመንነቱ ፍጹም ዘይጠለመ ኣሕሊፉ ዘይህብ ንኣፋና ብዝድቃስ ኸለ ንልብ ንመንነቱ እስኪ በሉ ፈጺሙ ዘይጠለመ ኣሕሊፉ ዘይህብ ንኣፋና ብዝድቃስ ኸለ ንልብ ንጎ እዚ ኣምላኽ እዙይ እዚ ንጉስ እዩ ክሳዕ መወዳእታ ሳልየኒ ክመርሓኒ ኢየሱስ ጐይታ ኢኻ ነመስግነካ ኣለና ብሕያው ቃልካ ተዛረበና ብመንፈስካ ተዛረበና እግዚአብሔር አምላኽ ምትንካፍ ይኹነልና ስራሕ አጋንንት ይፍረስ ስራሕ ጠንቆልት ይፍረስ አይምሮ ዝሓዘ ሁሉ ይፍረስ እግዚአብሔር አምላኽ ብመንፈስካ ግን ዓይን ኣሕዋተይን ተንከፍ ነዚ ጉባኤ ተንከፍ ክብሪ ንህበካ ኣለና በኢየሱስ ክርስቶስ ጐይታ ሽም ከመይ ቀኒኹም ዝሓለፈ ሳምንቲ ብጣዕሚ ፍሉይ ግዜ ነይሩና ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ አሁና ሕዝቅያስ እግዚአብሔር ይባርኮ በብዙሕ ባሪኹና ብፍላይ ኣብቲ ናይ ሰብ ሓዳር ዘይነበርኩም ክልቀቑ ደጋጊምኩም አንብቦ ኣነ ተጠቒመ እየ ኣነ ነዛን ርእሰይ ተጠቒመ እየ ስለዚ ናይ ርእሰይ እየ ዝፈልጥና ተጠቒመ እየ ክኾነ ዘለኒ ሓደ ግዜ ዋላ እንተፈለጥናዮ ካብ ዝገርመኩም ተዘይነቢርናሉ ኣይፈለጥናዮ ሓደ ሰብ ፈሊጠ ክብል እንድሕር ደኣ ኮይኑ ምስ ነበረሉ ጥራይ ፈሊጠ ክብል ዝኽእል ስለ ዝፈለጦ ስጋዕ ዘይነበረሉ ኣይፈልጦን እዩ ኣነ ከምኡ ይርዳእ ስለዚ እግዚኣብሔር ይመስገን ብጣዕሚ ደስ ዘብል ነይሩ ብፍላይ ድማ ስለ ዳዊትን ስለ ጎልያድን ትዝክሩ ዲኹም ጎልያድ እንታይ ኢሉኩም እስኪ ዝነግረኒ ስጋ ዝሓለፈ ግዜ ከዓ ኣነ ጎልያድ እንታይ ኢለኩም ነይረ ናይ ኣጋንንት ምሳሌ ኢለኩም ነይረ ኣጋንንት ከዓ ብምንታይ ይሰርሕ እንድሕር ዳኣልኩም ብስጋ እዩ ካልእ መስርሕ ይብሉን ስጋና እንድሕር ዳኣ ሂብናዮ ኣጋንንት ይሰርሕ ስለዚ እግዚአብሔር ይመስገን እቲ መልእኽትሲ ተተሓሓዘ ነይሩ ሕጁን ናብኡ ኢና ክንቅፅል ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ዝሓለፈ ግዜ ድንኳን ዳዊት ብዝብል ተዘራሪብና ነርና እስኪ ትዝክሩ ዶ ዝጠፋኣኩም ደሓና ጠፊእኑሎ ድገመለይ ዋላ በሉ ምንም ፀገም የብሉን ኣሜን ድንኳን ዳዊት እንታይ ዓይነት እያ ኢልና ሓደ ነገራት ኢና ነርና ካብ ኣሞጽ ምዕራፍ 9 ካብ 11 እታ ወዲቓ ዝነበረት ድንኳን ዳዊት ዝብል ስታይ ገርና ነርና ነገር ግን ቅድሚ እዚ ምርኣይና ግን ሓንቲ ቃል ከንብብ እሞ ስለ ቅዱስ ቁርባን ስታይ ክንገብር ኢና እዚ ግን ሓዝዎ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ካብ 16
كم زيبل تاني إحنا نبارخا نايبرخا صوا مسدم كريستوس حبرت زلودو أيقونن أتان قرصا انجرا مسجا كريستوس حبرت زلودو أيقونن كلتا نجرينا مسدم كريستوس النقرصو انجرا انت يالله سكن قرني حبرت هالله أدين واسدو صوا دما مسدم يسوس انت يالله حجة ملكته أبدمكم دم يسوس يعطله آمين أكلاتكم سجى يسوس كريستوس يعطله سلازي زشجركم زبلوا كله نايم قالته خلوا الله نمنتاي دم يسوس أبزل الله خالق نبرايك إليو آمين وين سجى يسوس أبزل الله خالق نجار كنبر أيك إليو هانتس بإمنة نوصده آمين آمين وين يسوع كريستوس قويتاي بإمنتكم وصلوا لنا هيت أمرات أبعتي إجزابير أبي وتنا تخون كاب حنتين جرا تمقلنا إن أمه حنتين جرا كاب تخون سي نحنا بزحات كنسنا هذا سجاينا هجي مس كريستوس يسوع حبرت نيرونا حبرت علنا بسجون بدمون نحنا غاني تحنت نجرا هم قرص كلنا غا نحدنا أنت لنا أيسمع نزلكم حبرت علنا زي أب دم بجيرنا نحرد تردياتنا نبيرنا لان زي أبير بخبر ما أكلنا يجلس كاب زجر ماكو حبرت أبزل لوا زي أبير أملاك بحيل يقعد استحبرت على النبول عاولكم صحاوي حبرت على النبولو صحافتي حبرت على النسكبولو እግዚአብሔር ይባረክ ያውም حبرت بدوم زخونه حبرتي أديكم دلو بسجو زخونه حبرتي بخالة أيقونة حقا نحكك بزخونه نجار أيقونة وين عايز سمام عن سبت رأيه كحبر زلنا نزبها الأيقونة نمنتاي دم يسوع الله دم يسوع لكي يسوع كريستوس قويتاي سلازي إزين ده حدا ترد إنا كم وصله خلنا حدا تأمرات أبي وتنا قوني هذا خبر እግዚአብሔር ናባና ይመጽ ከላይ ድማ መስሕዋት ናዘለና ሕብረት እንዳጠንከረ ይዝኸይ እንደሐየለ ይዝኸይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይጸልዶ ጸልይ እንዳጸለና ሆለና ሕዋት ከዙሩልና እመ እንዳጸለና ሆለና ከዙሩልና እመ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ Hallelujah. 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 Jesus. Jesus. Skina amlak ndabarukum. Selet domu እግዚአብሔር ባርኮ ኢየሱስ domu ፍሲሱ Hallelujah. Hallelujah. أنا كقولت أتقبلكوا إمو نسخاتكم من زنجركوا قولتنا يسوع بتاعت تحزن عليتي إنجرال عليه أما سكينو قرصة إمو وصادو بلعو أزي أنتهم التوهبة سجايو أزي نمذكرتاي جبروا بله كم هاد حردرار نتاس قوة العلة أما أزاس قوة زيا بدمي حدش كدانيا بتبلعو متأن نمذكرتاي جبروا سوري بتساتيو متأن نمذكرتاي جبروا بله مالت زانجرا زيا بتبلعو أزاس قوة زيا بتساتيو متأن كسع قويتا زمس موتو كتنقرو يقوم هاللويا سكين قويتا كنزي نبلو دم كاهب كاني سقا كاهب كاني thank you
أمسجنك الله قويتا يسوس زخون كالي عبويو أنا خونو زي كئل نسخة خوين كالي أنا زودو كله سخة تسيق كالي قويتا يسوس سلدم كاي مسجنك الله سلسقا كاي مسجنك الله كوسدو كله تأمرات كخونيو بركات كخونيو فوس كخونيو مسجار كخونيو سلازي مسجنك الله سلازي باركك الله بيسوس دم بيسوس دم بيسوس دم زي سقا يسوس يو وسدوا زي سوا دم يسوس يو وسدوا ويتا يسوس نمسجنك علينا سلز سرح سلز عي سلمات سلز بره نمغلاص كا سلزت هونا نبهالوت كا سلزت هونا نفوس كا سلزت هونا سمكا يبارك كبر كله نسخه وصدو بيسوس سم هاليلويا حقسات لهم يا بيري بارك دونكان داويت كالعلي ويكتسئ كمتي أمس شعته زتزاربنا قال أملاخ كاب عصرت حدا سقع عصرت أربعة ظلون دحر دار إناي خمسين يسوس كويتاي لما ذكرت أخوانكم يزن ببزلهم بدام علتيتي أتاز ودقت دونكان داويت كالعلا نقعها كتاتوه نتوم كاب إدوم زترفو نتوم بسمي التسميو كلهم هزبتات كورسو سنعونا كالعلو نتي كمتي زبنت انتي زنبرتو غيرك كانصاي يبل እግዚአብሔር እዚህ ዝገበር ይብለና እዚህ ዝገበር እግዚአብሔር ይብላል እንሆ አታሐረስታይን አጻዳይ እቲ ጻማቂ ወይን ድማ ነቲ ዘራኢ ዘርክበሉ መዓልታት ከመጻየነ አኽራን ከአ ኮል ወይኒ ከንጠብጥብ ኩሉ ኩዶታት ድማ ከመክኺ አና ኻን ህዝበይ እስራኤል ካም ሙርኮ ከሞልሰይ እሳቶም ድማ ነተን ዝባደማ ከተማታት ካህጹ كنبرون وانتم أتاخلت ويني خطخلو ويني خاء سوتيو أتاخلت خجبرو فريقون قبلو يوم يبل يا بيري بارك እግዚአብሔር ድንኳን ዳዊት ክትስቆላ ዘሎ በረከት ይዘርየና አሜን ድንኳን ዳዊት ክትስቆላ እስኪ ድንኳን ክትስያበሉ አሜን ድንኳንኩም ክትስቆሎ ዘሎ በረከት እግዚአብሔር ይባረክ ሁናታት ይህነጽ አኽራን ኮል ወይኒ ይፍስስ ሙርኮ ይምለስ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ስለዚህ حلفيلنا حلف غزين تايلنا نيرنا نمنتاي ناي نوح دونكان ايبلن እግዚአብሔር نمنتاي سناي موسى دونكان ايبلن وي ناي ابراهام دونكان زتنكراتت كاف عدنا بعد كاف كتمانا كتما زغويت دونكان ابراهام نيرانديا ناي موسى ابز خدو وقت تكل زنبرت نيرانديا እንደውም ሃልወት እግዚአብሔር ዘዓሰላ ሃልወት እግዚአብሔር ዝኸበባ ዝነበረት ነው ኔራንዲያ እንተኾነ ግና ናይ ዳዊት ድንኳን መሪጹ አሜን እግዚአብሔር ናይ ዳዊት ድንኳን መሪጹ ንምንታይ ዘለዓለማዊ ኪዳን ምስ ዳዊት ነይሩ አሜን እግዚአብሔር ዘለዓለማዊ ኪዳን አትይሊ ንዳዊት ሽዑንታልና ነይርና ዳዊት ዝተቀበይ ቅብእ ዝፈሰሶ ሰቢልና ነርና ዝክሩዳ ቅብእ ዝፈሰሶ ቅብእ ንኽፈሶ ግን ተደልዩ ዝተረኽበይ አሜን እስኪ ደልዩ ዝረኸበኒ እስክበሉ አበይ ዳዶ ነይርኩም ይኹማ ደልዩ ዘይረኺብኩም
نعي دلي رخيبني أبزي زي بهالبوتا زتولد كن زعبون እግዚአብሔር ግን ደሊ ረኺቡ ንኽብሩ ገይሩኒ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ንዓይና አኻትኩም እንታይ ገይሩ እግዚአብሔር እንድሕዳልና ብወዱ ገይሩ ደሊ ረኺቡና አሜን ስለዚህ ዳዊት ተዳልዩ ዝተረኽበዩ ከማገል አሕዋቱ ደስ ዘይብሎም ንሱ ቐባ ዘይደልዩ ግን ዳዊት ካብ ዝገርመኩም ሲ ንምንታይ ኣነ ቐባ ተቃናቀንት ኮይንኩም ኢሉስ ምስ ነገሰ ሳይጥፎምን አሜን አይጥፎምን ምንም አይበለውምን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ያ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 12 እንድሕዳ ኸይና ርኢናዮ ሊኻም ድማ ምጽዎ ይብል كنداي سبت حاري يلن أبزوتها يركب أب إخزابير مزجب يلن تباهيلهم توم حواتوسي تترى إخزابير لعل خوين بسماء كوين مزجب يجنسن ها ما في حدا هاي أبزي يلن يلو ساميل كهوي أبزي يلن يبلال لو إخزابير ما في حدا يلن أبزي اللقاء سكي هبتقاهم زلوا اللقاء بلوا داوود أمزجب إخزابير ترخيبه هاللويا أب السيد مزجب هاي ترخبن أب أبو مزجب هاي ترخبن أب إخزابير مزجب كن ترخيبه تدلي زت ترخبيه أنا تدلي زت ترخبك يا بولسكي هاللويا لوم قضاء إخزابير كودك أكاي تدلي خاصل الترخبك سلازي صبغ عينتو تريتو صبغ نبره እግዚአብሔር ከአንሱ እሞ ተንሲካ ምን ታይግበራ ቀባአዮ ለማ አንተ እግዚአብሔር ቀባአት ይውደቅ ትንግፍ እንዳበልኩ ሐልፍ ዳዊት ቀባ ኮሎ በምንታይ ተቀብይ እንድሕዳልና በቀርኒ ሳል ቀባ ኮለኸ ታንገሩኒ በብርለ ተወዲ ቃንታይ ትኸው سبر ترى حشم تبلمبا سؤال حد جزء وديو جزء أبيرنا يقيله نبدأ نحب لكم تدالي يكون المسيو جزء أبير حاري واي كون المسيو تايدا أتهز بحاري واي مسيو أتهز بدالي واي مسيو بر جزء أبير دالي واي سؤال أي مسيو قابض قرمك ناي هزب الدليات جزء أبير عملاق انتاي قبري تانقرني أنت أمس هيكونوا قدي بالكم يسوع كريستوس قويتاي هذا جزء خمسة لوكم نيرة تذكرون ده أخونكم إخزابير زايد اللي يفكديو إخزابير زايد اللي يسي سبعة ده دلينا يا إنا ده لهم فني حد قومي ده إسرائيل تملكته إخزابير زايد اللي أنت لهم منهم ده لكم سقعت زي على عنا موتنا الركبينا له እግዚአብሔር ከአበፍንጫሁም ስጋ አልወጽህ ጉበኩም እንተበለም ስሕራ ይለው በፍንጫህ መውጻ ማለት እኮ ተሰርኒቅ ከማት ማለት ተሰርኒቅኩም ስጋት ሞት ጉበኩም እንተበለም ስሕራ ይለው ይሰውረና አሜን እግዚአብሔር ዘይደል አይደል የኔ እስክበሉ ታውልኩም በሉ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ዘይደል ንዘል ዓለም አይሃሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ دك إسرائيل كأنه نجوس هنقسلنا كما حزاب زبالة أنت نسخات مرصق እግዚአብሔር نجوس هنقسلنا خزي يبلو كما حزاب زبالة أنت حزاب كوس قبرهم كو خمسة أمي وقعهم كنا قرأكم يلوسي بكا دقهم من دواصدو ددحر سرقلا سراحت سرقلا أنا أوالدكم كعاني شو تقممتي انجرا سنكتي صبح سراحتي كقبراني بلا مالس دحان يخون اسكي إسحاقياس إسران كلتن سأول تسعيرو زابير سعيرو هكذا سلازي زابير أبو حدا نجار حدا مستري زارب إسحاقياس إسران كلتن إسران حموشتن موستن ببلي
لعلي الكاسكي خاب 10 تشعتن ببلي هاللويا እሺ ዱልዱል ስፍራ ኢየሱስ እግዚአብሔር ይባረክ ኣብዚ ስፍራ ሓደ ነገር ኢና ንርኢ ሓደ መራሒ ነይሩ ሽሞትካ ቅንጥጦ ኢልዎ هادكم لا شمات كا قنططه نخال حساب كوبه قمش كا خلبسه كل ነገር كا وسيده كوبه يلو مسحاب كو سبزي نبيت اسرائيل ابو خوني كبر خوني እንደገና مرحو مخفچا بيت داويد اسكي بيت داويد بولو هاللويا بيت داويد اسكي بولو مو مخفت تركب اي بولو شو تفالتو دغما مخفچا بيت داويد كوبا يمسبله عبدول دول سفراد ما انت غبره شنكار كتخله ايلو كم شنكار كتخله ايلو كل اقحا كاب نداي كاب عوي سقع نشتو سقع زينغري أبون تاي خوني له تاتا نقولني أبو تاي خوني أنت خسك علي بالوسكي كله خسك علي مستساق له أتشنكار دنجات تاي خوني له كمال لقون كسبرني له كله تحقق تاي خوني كودو له كرجف له أياسوس أم مسكال مستشنكره كلنا كعبسة أبو تسقيلو رامين كل عبسة كل خاب عبس قاعد نشتو كله أبو تسقيلو لك تقريص مسودة خاني يسوس قعبة يخيد سقع سؤال كيد حزوا وريدو نصدق خا أتسيا رامين يسوس كريستوس قويتاي سلازي مغفرة بيت داويد እግዚአብሔር ሎሚ ኸበናይ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ካለ ዳዊት እተሓደ ዝገብሮ ዝነበረ እንታይ እዩ እንድሕርዳልና የምልኽ ነይሩ አረ አሜን ከምልኽ የስክበሉ ምምላኽ ማለት ሓደ ምግልጋል እዩ አሜን ንእግዚአብሔር ፈጺምካ ርእስኻ ምውፋይ ስለዚህ ከምልኽ ኮሎ ዳዊት ስለዚህ ነገር ሳይኮነን የምልኽ ነይሩ ኣብ ሓደ ስፍራ እንታይ ይብል ክዝምር ኮሎ ኣብ ህይወት ዘበነይ ኣብ ቤትካ ክነብር እመርጽ ኢሉ ሓሪ ኢሉ ማዕስ እዚ እንድሕዳልኩም ኣባጊ እንዳሓለወ ኮሎ ዝዘመሮ መዝሙር እዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለ ተኻናወነሉ ኣይኮነን ዝምር ነይሩ ዋላ ጓሳ ኮሎውን ንኣምላኹ ይዝምር ነይሩ ራሜን ኣምልኾ ስለ ተኻናወነልካ ኣይኮነን ተምልኾ ኣምላኽ ስለ ዝኾነ ኢኻ ተምልኾ እግዚአብሔር ይባረኽ ናይ ምልኾ ሰብ እዩ ትፈልጡ ኣብ ዓመፅ 6-5 ከምዚ ኢልና ነርና ደሃይ መሰንቆ ዝደርፉ ከም ዳዊት ድማ መሳርያ ሙዚቅ ዘዳልው አሜን
موسيقى زدالوا مني اندحر لكم داويد انداوم داويد بزدالوا سلامون كعا بزمات قالو ناي سندل دي زبال جيت سندل بو غيرو انتاي غيرو ناي موسيقى مسارحي سندل اكو بطعم عوي شتا يزلو صنو خالق يؤود هديكم دل بو غيرو موسيقى مسارحي غيرو استبهلكم اندحر هونكم اب كلاي ساموئيل كم زيبل كماي كم زوم لخوز نبره طعم زيما هم زنبرو ها كلاي ساموئيل اسران سلستن كاب حاده موداتا زربا داويد دما ازيو داويد ود السي يبل هاللويا ادي كاب ادي كب ابلو زقومو سبعاي اتقبو املاح يعقوب اتنا اسرائيل طعم زماري يبلو هاللويا امين طعم زماري اسكن هاتي مزمور طعم يبلو تادقوم وجهاتكم هاي دمصي بالله نكو خيتو بلو ناتي እግዚአብሔር طعم امين نخال ايت عنبر እግዚአብሔር ግን طعمي دغ سماي يخفت ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ስለዚህ ንእግዚአብሔር አምላክ ከነምልኮ ይገባናል አሜን ዶ አምልኮ ንእግዚአብሔር አምላክ አካላይ ዜና በቀደማይ ዜና 10 5 ተቀይና ድሕርዳር ኢና ዋላ ካብ 5 መነን ብቦ ቀዳማይ ዜና 13 5 እንታይ ይብል 40,000 حلو تدقى كهونو 40,000 دما بتعانا نسونو كمسجن زجبر كوا أقحو نجزي أبير زمسجن تي كهوني كنداي 40,000 بحدا يمزون أمين أجزي كبر لእግዚአብሔር አቤት ይሁን እዚህ ከምርቱ ማያ ከመማን ባህሪ ዝማሬ ህዝብ አምላክ ይወጽእ ስለዚህ ዳዊት ለእግዚአብሔር ከመላክሲ 40,000 መዘምራን 40,000 ይቀርታ 40,000 መዘምራን 40,000 ኢየሱስ ክርስቶስ ጌታዬ እዚህ ስለዝገበረ ዳዊት እግዚአብሔር ከአ ለዕልዕል እንዳበለ ኸይዱ አሜን እንዳልዓለ ኸይዱ ፈዋሲ ህይወት ይነር ወዳውት አሜን አብ ህይወትኩም ሲ ፈዋሲ ህይወት ያለው ኢየሱስ ክርስቶስ ጌታዬ እስኪ ፈዋሲ ህይወት አለን በሉ ፈዋሲ ህይወት ማለት እንታይ ክብል ስለዝደለኩ መስለኩም ንኻልኦት ርእሱ አሕሊፉ ዝህቢ አሜን ተበጃዊ እዩ አሜን ወይ ተበጃዊ ንኻልኦት ሲ ብዘይስስዐ አሕሊፉ ንኻልኦት ክህብ ዝደሊ ንህዝቡ ክህብ ዝደሊ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ አሜን ስለዚህ ጎልያድ እቲ ብርቱዕ ሰብኣይ ጀግና ፍልስጥማዊ ኩሉ እስራኤላዊ ፈሪሑ ኩሉ ሰስፍሩ ይሒዙ ኩሉ በዓቱ ኣቱ ኩሉ ሓደ ዳዊት ንእሽቶ ቆልዓ መጽኢሲ እዚ ዘይግዙር ፍልስጥማዊሲ ንህዝቢ ኣምላኽ ከባጭወሉ أنا قط ما ينسبلكوا كاب سأول جميركم يوم تقاومهم سأول تقاوم وين انتهي لون حردالنا والله هتكون تفلتوا يا أخوان السوق حيال تواجاي كاب نسنا تجميرو أورانياي انتهي مالوتي انت حردالنا نسنا تخابوا هالعود جميرو سي
طرنيا إن حدا يلستالتي تطي حازن كلاشن يزعبي هذيكم تلا بتعمي هذا نجار نجانو نوينا ناي سلام مجنان بيسوسم وقعكوا بيسوسم توقع يكون سلام يتجانونو نسلام كتجانونو أي تصوعكم نزيابير كتجانونو يكون تصوعكم يسوس قويتاي سلازي قوليات زيلوا قوليات تقداديروا سوال زيلوا أحواتو معرض عرفي تعبيتها نيايها تعبيتها نيايها نزبلوكم لو كنكنكم أصيركم أكرتكم تقليلكم حزكم هتصنعوا شو دحان بوتهم سرخوبكم تعبيتها نيا زبل كان جهوز على الكائن يا بير محرات به سلازي داويد اتكو እግዚአብሔር አሜን اتكو እንታይ እግዚአብሔር እሱሃኒ ቃል እግዚአብሔር ቋንቋ ናይ እግዚአብሔር እዩ ነይሩ ዘረቡ ናይ እግዚአብሔር ናቱ ይኮነን ዳዊት ብናቱን ጎልያድ አይከዶን ብናቱ ይኮነን ከይድዎ بنا إخزيابير يخيدوا أتا بإخزيابير كخيد يبولوتا نسألتكم بإخزيابير يكم تخيدوا بناكم من دحر آخركم تسعرتوا شو أنت هم تخونوا من دحر آخركم من سرعة الجمهور من تاي تسعيركم بإخزيابير إن من تاي خسعر غير كاني إن من تاي كم زي خون غير كاني برسخا خيدكا بإخزيابير إن من تاي زي كركا بشم إخزيابير مسألة الله إلوه لا ننفلتينا يسوع كريستوس قويتاي سلازي يسوس نسيت أنا كان بروسي كده بقال إخزيابير يخيدوه تباهيل تصحيفيلو يسوس كريستوس قويتاي سلازي أنا نسخاتكم كا بقال عملاخ نسألاتنا نسعرهم آمين سلازي قدم زبالكم رأسو ملو بملو وفي زبلكم زلقوا اسكي أقدام ساموئيل 10 فقدر بعته اسكي حموشته يوناتان زبولو نبؤو كسادو كل ساعة داويد يوناتان تزاربو داويد هيوتو زهابو كزارب كله نريء يوناتان دما نبؤ سؤال داويد أي بدلك قبرها نأها عبوي تغميو أمه نوغس بقلي داويد أيحتا نفسه عبيدو غيرو دما نتيف الإسلاماوي قتلو نفسه عمنتاي سلازي قوليات داويد قتل وينا نفلت جن داويد كخير كله نفسه عبيدو حزي اسكي خمزي لكم تفلتو قوليات عتقا بلوة تزغون داويد سي تايم خونه بكا نجار جن نفسه عبيدو حيزو نمن نجزيابير تأمينو أتا نجزيابير كمان يبل نجزيابير كده من كلها نجزيابير مسخا يوصل قتلوه نجزيابير كا نبزل إسرائيل عبي مدحان جبره تملكته داويد نهزبو مدحانز جبره آمين مدحانز جبره سلازي نجزيابير أملاك دونكان داويد قبل زي حفره مدحان جروي اسكي مدحان جبرن بالوطا بحق يزولكم مدحان جبرو نسخاو نزيري خات حقوسكا سلام انتاي نداويد بزاي مغنيات بمقتالكا كاب نصه دم اتحط إلو بزعبا داويد صبوق تزاربه دا يوناتان رأي بزعبا داويد صبوق تزاربه قالوا أتك كل إسرائيل سقيلان بديكم دل كل إسرائيل سقيلان من البعض كل تفازهم كي يكوني خيلي تردون دلهم كل تفازهم كي يكوني خيلي زيابير تراي تفازهم يكون آمين زيابير تراي تفازهم من دحر أخوينو سعرتي إخوان كل خلاق سألكم يخي كاب عفكم زواج أقال كل خناش واللي خيلي كاب عفكم زواج أقال كله اندات أمامه كم زي كويلو
እግዚአብሔር ግን ምሳኻይ እግዚአብሔር ግን ምሳኻይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ንጎልያድ ንኽቀትል ካለ አጽዋራ የድለዮ ብዝለመድክዎ ኢልዎ አሜን ካዕጥቆ ኮይ ሁሉ እኮ አዕጥቆ አልቢስዎ እኮ በደጉ ልብስ ዘስዕር እንተዝኸውን ነይሩ ጎልያድ ባዕሉ ልብሱ ለቢሱ ዘይኣቱ ታዲኩም ዳሎ በታ ልብስ ተኸዲኑ እንተዝኸይድ ከዓ እንታይ ንበሎ ሳኦል ዘይ ብኽዳና ኢኻ ስዒርካ بمانم تصقع ينبرني آمين أنا تصقع ينبرني بلو እግዚአብሔር مساخايو تصقع كايز ينبرني خا مانم نعخاي حاليل كانيو زحاليل كا እግዚአብሔርዩ زناقفك كا እግዚአብሔርዩ هاللويا تعويلكم زناقفن እግዚአብሔርዩ بلو هاللويا مساول كم زيلو أنا زي يقبروني نعايز المدن أملاخي حدا نقري أم بس هندبن كل عالن كله زاد حانني أملاق علني قدم حج زاد حانني اسك قدم حج زاد حانني ولو زنا قفوكم أتابزي مسيحهم رأسهم هيتغيروا أبزي مسيحهم أتا عب قدم أتا بارنت كلهم أتا سقاي كلهم أتا تصفاز وراسكم لا كلهم نازكروا هيتغيروا بجهاتكم أمين نسخة تاز مسخة نسخهون أبي تبياسي هذا حزب الله أبعد كله بتعمل يزمل لخنا እግዚአብሔር حنت ربع العباي ربع نتا ربع مستساغره ግን تعمل خوي قدف هجي زم حزب زي ام كوي بلو شو سقعت ربع ساغرو يمزمل خو سقع أستراليا نمسينا أملخنا يوم كم يقرنا نسألوت زبزب نبل نيرنا كم يقرنا حدار سألوت نحضر نيرنا تايد علو من تايرخبونا بسم مخنيات نقبر داويت كن مخنيات هيدلين اتقدم زلمدني اتات زلمدني بولسكي مسيالو هاللويا اتزل مدكا مسخالو اتزل مدكا كتاو لها مسخاز نبره زساغركا بحر زساغركا موت زساغركا مغسرت زساغركا لوم እግዚአብሔር مسخالو አይልወጥኒው አይቀየርኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ خمس ኢሉ እስኻ بسيفي بخوينات بمقرز تمسأنلخا أنا قنا إلو قداي ساميل 10:4-5 أنا قنا بسم እግዚአብሔር ጎይታ ሰራዊት እስኪ በስም እግዚአብሔር ጎይታ ሰራዊት በሉ بوي أزنبر እስኪ በሉ ሃሌሉያ በስም ጎይታ እግዚአብሔር ሰራዊት እመጸካለሁ እተንስ ጋዛ ባጭኸሉ ዘለኻ አምላክ ጭፍራ እስራኤል መጸካለሁ لامي معالتي تملكتوا أتأمنوتو اسكبلو أتأمنوتو ناي داويت أمنت خير عايز أمن آمين أنت خير أخا أمن أنتو بتنت سرحن جنزب زي وي تودي خابت بهل أمن آمين آمين أما سأكال له اليوم لما معلت እግዚአብሔር ناخا أحلفو أب إيدي كبني أنا خا قتلك رزقون كبخا كوس ده كما يقرأ رأسه كاب أخواسده أمني زلوا أمني يقرصني خساد يقرصني هم تفلتوا نقر جنب بإمنات زرعينه يقر نيرو أتابع إمنات كرئي اسكبلو آمين ألا أي رأس تقرصه خريئة يسوع كريستوس قويتاي رئيسا سراويت فلسطين واويان كأ بزام علت زي أنا عواف سمين أراويت مدرين كهوبة أمو أب إسرائيل أملاك كم زلوا كل مدري تفلتها أتا أملاك كم زلوا كل مدري تفلتها أنا هاب إسر بيت كوتس وكله حدا نجاري له እግዚአብሔር كم زلوا أتا مدري فليت الله لهم عندي آمين እግዚአብሔር كم زلوا كم زدحن كم زناقف
كاب عفنافس كم زدحين مدري إرترا فليت الله آمين فليت الله سلازي كيدو حمش تصصر يحزنوا يرو كندي حمش تصصر وانشفن بتاخرجوا نايك دمو بتاخرطيتو نايك دمو لسان حزي حمش تصصر كابز غرمكم بحنت تصصر أوديقوه أقولنا ندقدي أنا 4 جزء الله 4 عامات جزء الله أمين وين هندا جزء الله 4 عامات جزء الله أتن حمش تصصر كأني أب حدش كيدان كيدنا عند حرد عرينا يد أب إفسيوم معرف 4 كفقدي 10 حدا هواريا نبي وانجيل صباحي ممهر قواسا أزي أمين 5-fold ministry آمين وي سلوه بزح يورني خالفه إيسوس كريستوس قويتاي عوت هيوات اسكبالو بعوت هيوات كمل على سي داويد كالي تاي نيرو ندحر دالنا معقوبي نيرو مسأقعي نيرو أتا مسأقع خوني برو جزاكم ما يتقلفوا يتعصبوا بجاهتكم مسأقعوا خنو آمين أبقى سامي العسران كلتن دحر دالنا كلهم شنوقات 7 كلهم 7 كلهم نفسهم تمرر السبات نابو تعقبوا نسكو سدتنيا أب سدت يكو زلو أب سدت نهالو جن زعقب را آمين آمين هذا انتهى زخوني زج أنا قامين كلاي أنا زلو سالسة نفسهم تمررت نفسه تمرري بالمصحف القدس انت قبل رئيس بل كبيد ويني حبو ساتيو دخنوتو يرسعي نفسه تمرر نغير كبيد ويني يكون نهيبوه تفضل دوي نابدا انتم سمصص عارفهم انت ابي هوتكم سي سبات يعرفوا دو ابي هوتي سبات يعرفوا اسكبلوا باي سبات يعرفوا اسكبلوا هاللويا معرفي نرو ماتيوس 10:8 حمشتن دحر داريهم اتي عدا زلوو بزح مخليت عدا زلوو 1000 مخليت عدا زلوو ناب قويت مصيو كخف لكاي تعقس النسبل كل عداها كفل الكاي داويد كل عداهم بقى عبر رؤوس عينه مالتي كل شجرهم عبر رؤوس عينه إيسوس كريستوس قويتاي إيسوس حدا زي 50 ماتيوس 10:26 نسب كل عالم ربحه نفسه انت طفئ انتي طقمه ويس سب بجا نفسه انتي كهب يو كيهب انتي كهب يخئ ولا حنت كهب يكئل ولا حنت كهب يكئل تايدا توهبوي امين نزيو رومية 14:5 نسو بسر حاتياتنا بجا توهبه سلا صدقنا خا سلا صدقنا انت يكون تنسى እግዚአብሔር ይባረክ ስለዚህ ዳዊት እግዚአብሔር ነበረኸት ዝገበሮ ሰቢ አሜን መርሖ ዳዊት ክብል ኮሎ ምስ ክርስቶስ ኢየሱስ አታሒዝዎ እንዴት ምንድነው አታን ሰባት አፍደገን ሁሉ አሜን ሰባት ሲ በአና ምክንያት ሲ ሰባት ሲ አፍደገ ይርከቡ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ስለዚህ አና ንስኻትኩም ምንም በአራይ ሃሌሉያ አና ዘደንቀን ናይ ዳዊት ነገር ሳኦል እትዘሳዶ ሰብአይሲ ምሕረት ከም ዝገበረሉ ትዝክሩ ኢኹም አኮነ ምሕረት ገይሩሊ ግን ካብ ሓለፍ ዝበለ ከዓ ሳኦል ሞይቱ ምስ በልወሲ አማውቱ ኸጻሪ ጀመረ ማን ይቀትልዎ كميل مويت حدا نقول يا زمزة أبي إخاي 500 مني نغيرك
هاي أنا بتسلف نيري له بقى دخيمو مش ودقي فليست أماويان كا قريبا ما سلزن أبرو تداهيني نعم زم زي جزورات انتاي كابز الله قص علي نعم قتلني أنا خاطر السيف سيفي ودقوي بلنا بزياب أبزياب أفكا مسكيرو الكايو قبو أجزي أبهر قتيل كاي خامو موتين عخاز قباك شو خلق اسجمي كبك جميرو مرير بخيات كبك جميرو نتزا صاددو أتا هذا ناس قنقع قوبله بقى تانك سنايون بقى بالسلام وسدا أي بلد حواتي أي بلد كنت من تاي رح اللو أتا نسأل أتا يفكر يسكبلو انت جوخاتكم نسأل أتا يفكر يقولو هاي جوخاتكم نتوزا سادو دنيا يفكرومي نعم لبي الصبرو يفكرومي كبعتنا بعت زحدم زنبره نيوناتان كو زاربو خلو انا نموتنسي حنت سقمتي تريفات النايلو حنت سقمتي زترفوت صبين يرو داوود نموت بمن بصاول نسب زي قصو ايدلي ايدلي تموتخ أقبروا يوعد نيفر سلازي أنا نسخاتكم من እግዚአብሔር አምላክ ሰናይ ገይሩልናይ አሜን ስለዚህ ነትሰናይ ጋህ መጨረሻ ክንከዶ እግዚአብሔር ይበለና ሰብዕዳ ምሕረት ንግበር እስኪ እዳ ዘለዎ መሐሩ እዳ መሐሩ አሜን እዳ ዘለዎ መሐሩ ንዒረካ ናይ ምንታይ ዕዳ እዩ ሰሪፉካ ተኮይኑ መሐሮ ሰሪቁካ ተኮይኑ محرو أتاليلو كاتو خوينو محرو عميسو كاتو خوينو محرو آمين محرو بمحرات زتملأت ولدي እግዚአብሔር አምላክ አብዛ ቤተ ክርስቲያን ከተሲ አሜን በመህራት እግዚአብሔር አምላክ ዘተስኡለው ሃሌሉያ ስለዚህ ጌታ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢየሱስ ምሕረት ምስገበርና እንታይ ዝደል እንድሕዳል ናቱ መስቀል ክንሽከም ይዝደል አሜን ናይ መን መስቀል ናቱ መስቀል ዋጋ ክንከፍል ክንዳሎ ኢየሱስ ይመጽአል ቀድሞ መምጽኡ ግን ንዳሎ አሜን ወንጌል ክንሰብክ ንዳሎ ኢየሱስ ክርስቶስ ጌታ ስለዚህ እስከ ሁላህና እንተስ